اس ویلے وی بارش جیہڑی ہے نا، او کنٹینیو ہے، اور بارشاں وچ وی جناب بوٹ سروس جیہڑی ہے نا، او چلن لگی ہوئی ہے، کیونکہ عید نے سلسلے چ لوگ میرپور آئی رہے نے اور میرپور جناب شاپنگ وغیرہ کری کے واپس وی جائی رہے نے۔ اور تکو تساں کہ اس نی سیفٹی واسطے اور سیکیورٹی واسطے او بندے اپنے گھر عید کرنے واسطے نہیں گئے اور اتھے ڈیوٹی پر موجود ہن۔ جناب، تساں انہاں نال تعاون کرو اور انہاں کی زیادہ فورس نہ کرو کہ تساں اساں کی اندر جان دیو یا اساں تکنا چاہنے آں۔ انشاءاللہ 3-4 مہینے جیہڑے نا رہی گئے نے، ویسے جتنا عرصہ اساں انتظار کیتا ہوا ہے، او تاں تساں کی بہتر پتہ نا۔ تے ہن 3-4 مہینے تو بعد انشاءاللہ اے پل مکمل ہوئی جاسی اور انہاں پل بنائی کے دئی کے اساں کی اتھوں لنگھیا جانا ہے اور اساں ہی اے پل استعمال کرنا اور اے ساڑا پروجیکٹ ہے، لہذا انہاں نال تعاون کرو اور انہاں کی جیہڑا بلا وجہ جیہڑا نا، اکثر بندے ہونے نے نارمل روٹین وچ وی جیہڑا نا، راتی تک جیہڑا سلسلہ ایک شروع رہنا ہے اور ہر بندے نی یہ کوشش ہونی ہے کہ اساں کی اندر جان دیو۔ اور اس پلا نی جیہڑی مین کامیابی ہے نا، جس نی وجہ تو اس نا کم جیہڑا نا وقت تو پہلے او مکمل ہویا ہوا ہے، اور ای آئی سی کہ جناب جیہڑا بیس نا کم ہے نا، او انہاں اپنے وقت تو پہلے، اپنے ٹارگٹ تو پہلے وی انہاں مکمل کیتا سی، اور اس نی وجہ تو جناب اج الحمدللہ 160 میٹر نا وایا جیہڑا مکمل ہوئی گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 18 مارچ 2026 اور دن ہے بدھ نا۔ اور اس ویلے جناب تساں تکن لگے ہو رٹھوا ہریام برج، جس جگہ پر سٹارٹ ہوئی رہیا نا، اس جگہ پر موجود ہاں۔ اور اج نے ولاگ جناب تساں نال شیئر کرساں کہ کتنیاں چھٹیاں ہوئیاں ہن اور کیا کوئی صورتحال ہے۔ اس تو علاوہ جناب ایک اہم میسج ہے جیہڑا، او وی تساں نال شیئر کرساں۔ تے ولاگ جیہڑا نا اتھوں میں سٹارٹ کری رہیا۔ اور اگر موسم نی صورتحال تساں دساں جناب، تے گزشتہ رات تو جیہڑا نا بارش نا سلسلہ جیہڑا ہے او جاری ہے اور سردیاں جیہڑیاں نا او واپس لوٹی آئیاں ہن۔ بالکل جناب شدید ترین جیہڑی ہے نا او ٹھنڈ ہوئی گئی ہے، کیونکہ کافی علاقیاں جیہڑا ژالہ باری وی ہوئی ہے اور اے جیہڑا بارش نا سلسلہ ہے نا، اے تقریباً اگے 20 تاریخ تک جیہڑا نا چلنے نا ہے وے کوئی چانس۔ تے اس تو بعد جناب، اچھا ہن جلنے آں اتھوں بیس آلی سائیڈ پر اور ادھر تساں کی ویو وی تکاساں اور باقی جناب تکنے آں کہ بوٹ سروس جیہڑی ہے نا او وی چلی رہی ہے یا نہیں۔ تے جتنی ڈیٹیل ہے نا او تساں نال اتھے جلی کا شیئر کرنے آں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی بڑا خطرناک جیہا سفر جیہڑا نا او سٹارٹ ہویا ہوا ہے، کیونکہ نارمل روٹین وچ اتھوں جیہڑا نا رستہ اتنا خراب ہونا ہے، لیکن اج تاں بارش وی ہے ہوا ہے۔ بارش جیہڑی ہے نا اس لے وی کنٹینیو ہے، ہلکی ہلکی جیہڑی بوندا باندی ہے نا او سٹارٹ ہے۔ اور اگوں مکی بائیک نظر آئی رہیا ہے گچھنا پیا، لگنا اے ہے کہ بوٹ سروس جیہڑی ہے نا چلی رہی ہے، کیونکہ ادھر عید وی ہے نا، تاں بہت زیادہ رش ہے لوکاں نا، اور شاپنگ وغیرہ کرنے سا لوک اچھنے میرپور سائیڈ پر۔ اور کتنی مشکل جیہڑی ہے نا انہاں کی پیش اچھنی ہے، اے تکی سکنے تساں رستے نا ویو تکی کے تساں کی اندازہ ہوئی جاسی۔ سب تو زیادہ خراب روڈ ہے نا، وہ اس جگہ پر ہے۔ فائنلی جناب اساں اوکھے سوکھے ہوئی کے تے پہنچی آئے آں بالکل اینڈ پر۔ اور تکو ہاں جناب اتھوں بڑا خوبصورت جا ویو، بادل جڑا نا بالکل جانے نا ناں نہیں لینے پے۔ اور ادھر جناب اگر تساں کی دساں نا جناب تے بوٹ سروس جڑی ہے نا، او وی کنٹینیو ہے۔ اور اس سائیڈ پر تساں کی تکی کے اندازہ ہونا ہوسی کہ پانی جڑا وے کتنی تیزی نال لہی رہیا وے، اور اے جس لے اچھو نا تے ادھروں جناب نا ویو ڈفرنٹ ہونا وے، کیونکہ بہت زیادہ پانی جڑا نا منگلا ڈیم وچوں او خالی ہوئی گیا وے۔ اے تکن لگے ساں پوری لائن، اور بہت جلد جڑا نا پانی بالکل درمیان چ لگا جاسی۔ اے جڑیاں سائیڈاں نے تساں کنارے نظر آئی رہے نے، اے وی جناب خالی ہوئی جاسن۔ بارش جڑی ہے اس لے وی کنٹینیو ہے، اور کل تو ایک کنٹینیو سلسلہ جاری ہے، اور 20 تاریخ تک جو ہے محکمہ موسمیات الرٹ جاری کیتے ہوئے۔ عیدی نے جڑے دیہاڑے نا جناب، او ٹھنڈے ہوئی گئے ن، اور ویسے تے جڑا گرمیاں سٹارٹ ہوئی گئیاں سن، لیکن ہے کہ اک دم جڑا نا موسم تبدیل ہویا ہوا ہے، اور کچھ دن پہلے وی بارش ہوئی ہے، اور ہن جناب اگین راتاں تو بارش سٹارٹ ہے۔ اور ادھروں جناب تساں بڑا خوبصورت جا ویو تکن لگے ہوئے ہو، اور ادھر اچھنے نا مقصد اے سی، اج تساں کی اپڈیٹ وی دینی سی کہ جناب کافی دوستاں نے میسج آئی رہے سن کہ کتنیاں چھٹیاں ہوئیاں ہن اور لیبر کدوں واپس اچھسی، کیونکہ ہر بندے نی ایہہ خواہش ہے، ایہہ کوشش ہے جناب کہ اے برج کتنی جلدی جڑا نا، جلدی تو جلدی جڑا مکمل ہووے۔ بالکل جناب، اور انشاءاللہ جڑا اس نا مین ٹارگٹ سی، جس طرح کہ تساں کی پتہ نا، او مکمل ہوئی چکیا ہے۔ اور مین اس تو بڑا جڑا ٹارگٹ سی نا، او سب تو بڑی اگر مین اس کی آخاں نا، اگر اسی کامیابی ملی ہے، اور اس کمپنی نی جناب جڑی دن رات نی محنت سی، او اس کی رنگ لایا ہوا ہے۔ اس نی مین ریزن اے سی کہ جڑا انہاں بیس آلی سائیڈ اپر جڑا کم ہے نا، اس کی اپنے ٹائم نے وچ جڑا مکمل کیتا سی۔ اور تکی سکنے تساں، اگر خدا نہ خواستہ لاسٹ ٹائم جڑا نا بیس آلا کم مکمل نہ ہونا، تے اس لے وی تکو پانی جڑا نا دوواں سائیڈاں پر آخری پلراں نے وچ کھلتے آوے، اور اے کم جڑا نا مکمل نہیں سی ہوئی سکنا۔ لیکن جڑا انہاں اتنی تیزی نال کم کیتا، تساں کی پتہ نا کہ اس نی بیس ہے جڑی، اے جڑا آخری پلر سامنے تساں تکن لگے ہوئے ہو، اے آلا جڑا آخری پلر ہے، اس نی جڑی بیس ہے، تساں کی پتہ نا کہ اس نی بیس کی جڑا نا انہاں پہلے، سب تو پہلے اس نی چوڑائی کیتی سی، اور سائیڈاں پر اس نی چوڑائی وچ بنانے واسطے تساں کی پتہ نا پائل کیپاں نا کم ہویا سی، اور پائل کیپاں نا جناب جس لے کم مکمل ہوئی گیا، پھر انہاں نی بھرائی ہوئی، انہاں نے اندر کتنا سریا جڑا اس نے اندر گیا ہوا ہے، اور اس کی بنائی کے پھر مڑی کے اس پوری بیس نی جڑی ہے نا چوڑائی نا فائنل کیتی، اور پھر اس تو بعد جناب اس نی جڑی ہائٹ سی نا، اس نی او وی جناب انہاں ودھائی سی۔ اور دوواں سائیڈاں پر سیم ورک جس طرح کہ تساں کی پتہ ہویا سی اس نا۔ اور اس تو بعد پھر جڑے آخری پلر ہن دوئے، انہاں دوواں پلراں نی جڑی ہائٹ ہے نا، او کم کیتی سی۔ اتھوں تساں کی بالکل واضح نظر اچھنا سی۔ تکو ہاں، اے جڑا سیکنڈ پلر ہے، تکو کتنی اس نی ہائٹ ہے، اور جڑا آخری پلر ہے، اس نی ہائٹ تکو کتنی کم ہے۔ اور اے اس ڈیزائن نی جڑی ہے نا، او ریکوائرمنٹ سی کہ آگے جڑا لاسٹ جڑا پلر ہے، اس کی ڈاؤن کرنا۔ اور تقریباً 2 مہینے نی مسلسل جڑی محنت ہے، اور ڈرلنگ نال جناب، تساں کی پتہ نا کہ اس نی کٹنگ کیتی سی، اور اس نے اوپر ٹرازم بنایا، جڑی اس نی شیپ تساں تکن لگے ہوئے ہو۔ اور پھر مڑی کے جناب اس پلر نے نال اس کی کنیکٹ کیتا اتھوں، اور اس نے اوپر جڑا نا شٹرنگ تیار کیتی، کیونکہ اے جڑا 40 میٹر نا باکس تساں تکنے پے ہو نا، اے وی ہن ہی بنایا سی، اور اے سب تو پہلی کنکریٹ اس جوائنٹ پر ہوئی سی، اور اس تو اگے جڑا نا کم سٹارٹ ہویا سی۔ اور جس طرح کہ تساں کی پتہ وی ہے کہ آخری پلر ہے جڑا، اے اپروں بالکل اوپن سی، اور اس نے اندر بارش نا پانی جڑا نا کئی سالاں تک، تساں کی پتہ نا کہ 18، 20 سال اس نے اندر بارشاں نا پانی جانا رہیا سی۔ اور جس لے کمپنی اس نے ڈرل کری کے پانی کڈیا سی، تاں او وی جناب ایک بہوں وائرل ہوئی سی خبر۔ تے لیکن اس نی حقیقت جڑی سی، او بعد ہی جانی کے تے ہر بندے جناب اس نے پر ایکسکیوز کیتا سی کہ جناب اساں کی اس چیز نا نہیں سی پتہ، کیونکہ عام بندے نے مائنڈ چ اے چیز ہے کہ اے پلر بنتے آ نا تے شاید پکا ہی بنتے آ، بند اتنی کنکریٹ ہے، لیکن اس نیاں صرف سائیڈاں پر کنکریٹ ہونی ہے، وچوں اے سارے جڑے نا اے اوپن ہونے۔ اور اس تو بعد جناب، اگر تساں کی دساں تے جس لے اس نی جڑی ہے نا ہائٹ جڑی ہے او ڈاؤن ہوئی سی، اس تو بعد پھر جڑا سی اس نیاں سائیڈاں جڑیاں نے اس نے اوپر وی سریا لایا، اور اس نیاں سائیڈاں جڑیاں انہوں نے اندر کنکریٹ کیتی، اور اس نی جڑی موٹائی ہے نا اس کی مزید ودھایا سی۔ اور اس نا مین مقصد کیا سی کہ او صرف اے سی کہ جناب اس نے اوپر وزن جڑا نا او اچھسی، کیونکہ جڑا مڈل وچ جڑا نا 160 میٹر بننا سی نا، اس نا وزن سارا اس پلر اپروں آخری پر اچھنا سی یا اس سائیڈ اپروں، اسلام گڑھ سائیڈ اپروں آخری پلر اپر اچھنا سی۔ اس وجہ تو دوواں سائیڈاں پر سیم ورکنگ ہوئی اور دوواں پر جناب اس نی جیہڑی بیس سی، اس نی جناب مضبوط کیتا پائل کیپاں نی ذریعے۔ اور اس جیہڑے آخری پلر ہے نا، انہاں دوواں کی وی موٹائی جیہڑی سی انہاں نی، او زیادہ کیتی سی۔ اور اس تو بعد جناب اس نے اپر ٹرازم بنایا، فیر جناب اس نے اپر شٹرنگ نا پروسیس ہے سٹارٹ ہویا سی۔ سامنے تساں تکن لگے اور جیہڑا اس نے اپر گارڈر پائے سن، ٹھیک ہے۔ اے شٹرنگ نا پروسیس جس لے مکمل ہویا، فیر جناب اس نے اپر گارڈر پائی کے تے اس نی جیہڑی بیس ہے نا، اس کی بنایا سی۔ بیس تو بعد فیر تساں کی پتہ نہیں، اس جیہڑا اوپر 40 میٹر ہے، اس نیاں دیواراں بنائیاں سن۔ فیر دیواراں بنائی کے جناب اس نے اوپر ٹاپ بنایا سی، اور ٹاپ نے وچ تساں کی پتہ نا کہ کیبلاں نا اک پورا جال جیہڑا وے نا، او اس جگہ پر تساں کی نظر اچھنا سی۔ اور اس نے وچ ٹرمپٹ پلیٹاں جیہڑیاں نا، تساں کی سامنے نظر وی آئی رہے نے ڈاٹ، جس جگہ پر ٹرمپٹ پلیٹاں فکس ہوئیاں نے۔ ہن تاں تساں او سارے ولاگ تکے نا کہ کس طرح جناب اس نے باہر آلی سائیڈ پر وی ٹرمپٹ پلیٹاں نے، اس نے اندر آلی سائیڈ اور اس نی دوسری سائیڈ وی، اور 64 تساں کی پتہ ہے نا کہ جیہڑیاں کیبلاں نے جیہڑے نا ٹرمپٹ پلیٹاں، او اس نے وچ لگیاں ہن۔ اور جتنا وی اگے کیبلاں نا پروسیس ہویا ہویا نا، انہاں ساریاں نا جیہڑا کھچاؤ ہے نا، او اس جگہ وچ ہے، جیہڑا اے 40 میٹر ہے۔ اور فیر اس نا جیہڑا سی وزن کی لیول کرنے واسطے، اور کیونکہ تساں کی پتہ نا کہ ہوا نے اندر جائی رہیا سی، اور اس کی بیلنس کرنے واسطے انہاں اس جیہڑا 40 میٹر سی، اس نا ہاف کیتا، اور اس 20 میٹر نے اندر جیہڑا سی نا، انہاں پتھراں نی صورت وچ وزن پایا کہ تساں کی پتہ کہ یا تے لوہے نا وزن ہونا یا پتھر نا ہونا، اور لوہا جیہڑا او وی زنگ دئی جانا، لیکن پتھر جیہڑا نا او انہاں پایا، اور اس نے اندر کنکریٹ پروسیس وی ہونا رہیا ہوئے۔ تساں ساری صورتحال تساں کی تکی ہے او کہ تاکہ جتنے ٹن اگے وزن اس نا ودھی رہیا نا، سریے نی صورت وچ اور کنکریٹ نی صورت وچ، اتنے ٹن اس نے اندر وزن پوے تاکہ او بالکل لیول اگے چلنا رہے۔ اور الحمدللہ، انہاں نی پیشہ ورانہ جیہڑیاں صلاحیتاں سن اور الحمدللہ انہاں نا تجربہ سی، اور اتنے اچھے طریقے نال جناب انہاں اس کی مینٹین کیتا اور بالکل جناب لیول طور پر جناب اس کی جناب چلایا ہوا ہے۔ اور جس طرح کہ تساں کی پتہ جناب کہ بڑا اک گولڈن ڈے سی کہ جس دن جناب اس نیاں دوئے گینٹریاں جیہڑیاں نا آپس وچ ملی گئیاں۔ جس طرح کہ پتہ نا کہ شروع چ 4 میٹر نے سیگمنٹ وی بنتے، فیر 4.5 میٹر نے بنتے، اور اس تو بعد جناب 5 میٹر نے اگے کنٹینیو چلنے رہے۔ اور الحمدللہ گینٹریاں دوئے اس لے آپس وچ جڑی ہن، اور جیہڑا مڈل وچ جیہڑا 3 میٹر نا وایا سی نا، او وی جناب فائنل ہوئی گیا۔ اور ہن انشاءاللہ جیسے ہی جیہڑا نا عید نیاں چھٹیاں ختم ہوسن تے جناب اتھے لیبر اچھسی اور فیر اس گینٹری کی جیہڑا نا انہاں ریموو کرنا وے، ساری جیہڑی ہے نا کھولی چھوڑسن، اس کی کس طرح باہر کڈسن، اے وی ساری صورتحال تساں کی بہتر پتہ ہوے۔ اس تو بعد اے جیہڑے 40 میٹر ہے نا، اس کی وی بالکل انہاں آزاد کیتے ہوئے، یعنی کہ اس نے بیس وچوں شٹرنگ پلیٹاں جیہڑیاں نا، اے ساریاں لاہیاں۔ بالکل جناب، اے خالی گارڈر ہی ٹکے ہوئے ہن۔ اور بس انشاءاللہ ہن بیس جیہڑی اس نی خالی ہوئی جاسی، فیر اس بن کی جیہڑا نا اتھوں اس دن وی انہاں تھوڑا جیہا کھدائی کیتی سی تاکہ اس کی خالی ہوئی جاوے، پانی باہر نکلی جاوے۔ اور فیر جیہڑا نا اے جیہڑے لوہے نے پلر تساں نظر آئی رہے نا، اے لاہی چھوڑسن، اے کھولی چھوڑسن، ٹھیک ہے۔ اور سائیڈاں پر جیہڑی اس نی فولڈنگ لگی ہے، او وی کھولی چھوڑسن۔ تے بالکل جناب دوواں سائیڈاں پروں تے فیر جیہڑی اس نی ایکچوئل جیہڑی لک ہے نا، او باہر آئی جاسی۔ اور فیر انشاءاللہ اس نے اپر جیہڑا نا سائیڈ وال نا کم، اس تو بعد فٹ پاتھ سلیباں نا کم، باقی جیہڑا اس نے اپر جیہڑی کنکریٹ پئی رہی ہے، جیہڑی اس نی لیولنگ لیئر پئی رہی ہے، اس کی مکمل کرسن۔ اور فیر اس تو بعد انشاءاللہ اس نی لک آلی روڈ وی بنسی۔ اور فیر باقی جناب اسلام گڑھ سائیڈ اپروں لئی کے تے میرپور تک جناب اس نے اپر جیہڑی ہے نا نویں روڈ بنسی، اور اس نے جیہڑیاں پلیاں وغیرہ رستے نیاں نا، او وی انشاءاللہ سیٹ کرسن۔ اور فیر انشاءاللہ ایہہ انہاں نی کوشش ہوسی کہ انشاءاللہ جتنے جلدی تو جلدی جیہڑا نا اس کی مکمل کری سکن۔ جس طرح کہ تساں کی کمے نی تیزی نا تاں اندازہ ہوئی گیا ہوسی کہ اپنے وقت مقرر تو پہلے جناب انہاں اے پروجیکٹ مکمل کیتا ہوا ہے، اور انشاءاللہ نیکسٹ ویک تساں تکسو کہ جناب بہت تیزی نال اس کی بالکل فائنل کرسن اور عوام واسطے اس کی انشاءاللہ کھولیا جاسی۔ اے جناب ساں نا میں تھوڑی ہسٹری جیہڑی ہے نا، جیہڑے بندے نویں ن، جنہاں سٹارٹنگ تو جنہاں بندیاں ماڑے چینل پر ولاگ نہیں تکے، ویسے تاں اس نی اک اک دن نی جیہڑی ہسٹری ہے، میں کوشش کیتی ہے کہ تساں کی سمجھاں کہ کس طرح جناب اس نا کم ہونا رہیا ہوا اور کتنی محنت نال اس نی بیس جیہڑی ہے بنائی سی۔ ہر دن نا جناب ولاگ جیہڑا ہے او ماڑے چینل پر پیا، تساں اگر جائی کے اس نا تکنا چاہنے ہو، تساں جناب موسٹ ویلکم۔ اور الحمدللہ اے ہن جوڑی کے گئے 160 میٹر۔ اور جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ جس لے اس نے اندر اے تاں مارے اس نے اندر مزید جیہڑا نا پلر نہیں بنتے کہ اس نے اندر دلدل سی، اور اگر جیسے اس نے اپر وزن پینا سی نا تو بہی جانا سی، کیونکہ پانی اتھا بہت زیادہ سی، لہذا اس وجہ تو جناب اس نی اے جیہڑی لک بنتی ہے، اے ڈیزائن بنتا، اور الحمدللہ اے کنکریٹ نا مکمل ہویا ہوا ہے۔ جس طرح کہ میں آخنا ہونا کہ اتھا بے شمار ڈیزائن بننے رہے، بے شمار گورنمنٹ آئیاں، انہاں مختلف دسیا، کسا آخیا جی لوہے نا بنسی، کسا آخیا جی اتھا رسیاں نا بنسی، لیکن تکو تساں کہ الحمدللہ کنکریٹ نا برج جڑا مکمل ہویا ہوا ہے اور اس نے اپروں ہر طرح نی جڑی ٹریفک ہے نا، او اس نے اپروں چلی سکنی ہے۔ اور کوٹلی، ڈڈیال، چکسواری، ہر علاقے نا بندہ جڑا اس کی فائدہ ہوسی۔ اور میرپور جڑا وا، او ایک الحمدللہ اللہ تعالیٰ نی ذات نا کرم ہویا کہ میرپور جڑا نا مرکز بنی جاسی اور ہر طرح نی جڑیاں تجارتی سرگرمیاں نا، لوکاں نی جڑی میرپور تک پہنچ ہے نا، او بہت آسان ہوئی جاسی اور 1 گھنٹے نا جڑا سفر ہے نا انہاں نا، او مزید جڑا اس نے چ تکو کم ہوئی گیا وا ہے اور لوکاں نا فیول بھی بچسی اور لوکاں نا ٹائم بھی بچسی۔ باقی اے سامنے تساں ہن تکن لگے ہو کہ ایک ہور بوٹ جڑی ہے نا، او اسلام گڑھ سائیڈ اپر ادھر آئی گئی ہے۔ اور بارش جڑی ہے، او وی کنٹینیو ہے، اور انشاءاللہ مزید جڑی اس نی ہسٹری نے بارے چ اور اس نی جڑی اپڈیٹ ہوسی نا، او وی تساں نال انشاءاللہ وقتاً فوقتاً جڑا نا، او شیئر کرساں۔ رٹھوا ہریام برج پر تساں تکن لگے ہو کہ اج تساں کی بالکل ویرانی نظر آئی رہی ہے، کوئی بالکل آواز بھی نہیں آئی رہی اور نہ ہی کوئی بندہ ہے، کیونکہ عید دیاں چھٹیاں ہیں اور انشاءاللہ 27 تاریخ جڑی ہے نا، دوبارہ لیبر آئی جاسی واپس، اور پھر جناب پلا نا کم اسے زور و شور نال دوبارہ جاری ہوئی جاسی۔ اور جی جناب، اے اپڈیٹ تساں نال میں شیئر کیتی ہے اور تھوڑا تساں کی ماضی وچ بھی کھڑیا ہوا ہے۔ اور ولاگ نے سٹارٹ وچ میں تساں آخیا سی کہ جناب ایک سپیشل میسج ہے، جتنے بھی بندے پاکستان چوں ماڑی ویڈیو تکی رہے ہو، انہاں واسطے۔ اور او میسج اے ہے جناب کہ جتنے بھی بندے اتھا ٹاپ والی سائیڈ اپر اچھنے، تساں کی پتہ ہے نا کہ اس سائیڈ اپر، میرپور سائیڈ اپر بھی گیٹ لگیا ہوا ہے انٹری پوائنٹ اپر، اور دوسری جڑا نا اسلام گڑھ سائیڈ اپر بھی۔ اور اکثر بندے جڑے نا اتھا جڑے سیکورٹی اہلکار ہیں، انہیں آخنے کہ جناب اساں کی اندر جان دیو، اور انہاں نال بحث مباحثہ ہونا ہے، اور کافی دفعہ جڑا نا اے بحث مباحثہ ودھی بھی جانا ہے۔ تے لہذا یہ ریکویسٹ ہے کہ پلیز، اے تساں نی سیفٹی واسطے کیتے آ، جس طرح کہ تساں کی پتہ نا کہ اینڈ اوور تک کیا صورتحال ہے، سائیڈ وال تک اجے تک نہیں مکمل ہوئیاں، اور اندر مشینری بھی ہر طرح نی پئی ہوئی ہے۔ اور تکو تساں کہ اس نی سیفٹی واسطے اور سیکورٹی واسطے او بندے اپنے گھر عید کرنے واسطے نہیں گئے اور اتھے ڈیوٹی پر موجود ہیں جناب، کنکریٹ پلانٹ پر بھی اور ٹاپ والی سائیڈ پر بھی اور دروازیاں پر بھی۔ تے لہذا پلیز تساں انہاں نال تعاون کرو اور انہاں کی زیادہ فورس نہ کرو کہ تساں اساں کی اندر جان دیو یا اساں تکنا چاہنے آں۔ ساری صورتحال تساں کی سوشل میڈیا پر جڑی ہے نا، او تکنے سا ملی جانی ہے کہ کیا صورتحال ہے۔ اور مزید انشاءاللہ 3-4 مہینے جڑے نا رہی گئے نے، ویسے جتنا عرصہ اساں انتظار کیتا ہوا ہے، او تساں کی بہتر پتہ نا۔ تے ہن 3-4 مہینے تو بعد انشاءاللہ اے پل مکمل ہوئی جاسی اور انہاں پل بنائی کے دئی کے اساں کی اتھوں لنگھیا جانا ہے اور اساں یہ پل استعمال کرنا ہے اور ساڑا پروجیکٹ ہے، لہذا انہاں نال تعاون کرو اور انہاں کی جڑا بلا وجہ جڑا نا، اکثر بندے ہونے نے نارمل روٹین وچ بھی جڑا نا، راتی تک جڑا سلسلہ ایک شروع رہنا ہے اور ہر بندے نی یہ کوشش ہونی ہے کہ اساں کی اندر جان دیو۔ لہذا یہ چیز ہے کہ ریکویسٹ ہے کہ پلیز انہاں بندیاں نال تعاون کرو تاکہ اے جڑا نا، پریشان نہ ہون ساڑی وجہ توں، اور اساں نا جڑا ایک اچھا امیج ہے او برقرار رہے۔ تے لہذا اے ساری صورتحال سی اور اے سپیشل میسج سی جناب اج نا جڑا میں تساں نال شیئر کیتا ہوا ہے۔ امید کرنا کہ جناب، تساں اس نے پر عمل کرسو۔ تے ہن مکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ جڑی بھی اپڈیٹ ہوئی، او بھی تساں نال شیئر کرساں۔ اور مزید جناب اس نی ڈیٹیل نے بارے چ بھی ایک اور ولاگ جڑا نا، او عنقریب آئی رہیا ہے، او بھی تساں تکنے سا لبسی۔ تے تساں ساریاں نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا۔ اس ویلے بھی جناب میں اتھا ولاگ بنائی رہیا ساں، مکی جناب دو تین سبسکرائبر اتھا ملے، بڑے اچھے الفاظ انہاں یوز کیتے، بڑی حوصلہ افزائی کیتی ماڑی۔ تے تساں ساریاں نا بہت شکریہ، اللہ تعالیٰ تساں ساریاں کی سلامت رکھے۔ جڑے بندے مکی فون کال کری کے حوصلہ افزائی دے رہے ہو، اللہ تعالیٰ انہاں کی بھی سلامت رکھے۔ تے ہن مکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں ہو تاں چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔